أعوذ بالله من الشيطان الرجيم. وإن من قرية إلا نحن مهلكوها قبل يوم القيامة أو معذبوها عذابا شديدا كان ذلك في الكتاب مسطورا. وما منعنا أن نرسل بالآيات إلا أن كذب بها الأولون. وآتينا ثمود الناقة مبصرة فظلموا بها وما نرسل بالآيات إلا تخويفا. وإذ قلنا لك إن ربك أحاط بالناس وما جعلنا الرؤيا التي أريناك إلا فتنة للناس والشجرة الملعونة في القرآن ونخوفهم فما يزيدهم إلا طغيانا كبيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءِ سولیں بچ و شہبانکیں مات و گہار و چک و اولاداں۔ ما شما دیست کہ اللہ فرمان کن، إن عذاب ربك كان محذورا۔ تئی رب ءِ عذاب ہمے پیمیں کہ بایدیں چہ آئی ترسگ بہ بی، پہریز کنگ بہ بی۔ چیا کہ وإن من قرية إلا نحن مهلكوها۔ چہ قیامت ءِ آیگا و پیسر ہچ ملکے و میتگے و شہر و علاقے نیست کہ آ یک قرار و یک پیم وتی جاہ ءِ سرا پشت بکپی۔ اے تمامیناں فرمان کن من ہلاک و تباہ کناں چہ قیامت ءَ پیسر۔ یا و الف تا یا ختم اش کناں، أو معذبوها عذابا شديدا، یا آیانا یک ترند و سک و تیزیں عذابے دیاں۔ و اے منی حکم كان في الكتاب مسطورا۔ اے اللہ فرمان کن کہ یک حکمے کہ من داتا و اشتا و ایریں و ہر یکے وتی باری ءِ منتظریں، اب فرصت کہ کیت، ہما حالت آئی سرا کیت۔ یک و دومی، وما منعنا أن نرسل بالآيات إلا أن كذب بها الأولون۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ مکہ و مکہ ءِ مردماں چہ ہر کسا شرفدارتر، منتگیں شرفدار۔ بلے نبوت ءِ اعلان ءَ و بعد، اللہ ءِ وحدانیت ءِ توار ءَ و بعد، اے تمامیں نسبت پہ دشمنی بدل بوتاں۔ روچ یک اڑے، یک طلبے، یک جنگے و دعوائے گوں اللہ ءِ رسول ءَ مشرکاں۔ مکہ مکرمہ کوہستگیں علاقہ، چار طرف ءَ کوہ۔ طلب دیمش آؤ کہ اے تمامیں کوہاں دور کن، اے جاگہ ءَ میدان و پٹے بکن، چمگ و شہجو ادا برمبین، کہن و کاریزات در کن پہ ما۔ اے صفا و مروہ و اے کوہاں کہ مئے نزیکتر و کستریں کوہاں، اشانی تہا اے بہ بی کہ اے کوہ سہر بہ بنت و مارا دیگ۔ اللہ فرمان کن کہ مشکل اے نہ ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے طلب ءَ بکن تو اللہ رب العزت پرائی دعائے برکت ءَ اے کاراں بکن۔ مشکل اے ہبر نہ۔ مسئلہ دیگری۔ و مسئلہ اشیں کہ إلا أن كذب بها الأولون۔ اولین دور و زمانگ ءِ قوماں وتی رسولاناں ہنچیں طلب کرت، رسولاں آیانی طلب ءِ مطابق چہ وتی رب ءَ فریاد کرت۔ اللہ رب العزت ءَ رسولانی ءَ فریاد اشکت، قوم پدا منکر بوتاں، پدا ہمے چیز آیانی تباہی ءِ سبب جوڑ بوت، پدا ہمے حالت و نوبت مکہ ءِ مردمانی سرا مئے۔ مسئلہ ہمیش۔ چہ آ قوماں کہ اے حال بود آیانی سرا یکے قوم ثمود، سیدنا صالح علیہ الصلوۃ والسلام ءِ قوم۔ چہ اللہ لوٹتش، پرما یک شیریں ڈاچی بیار، اشتر مادگی۔ اللہ ءَ پر آیانی اے گوشگ و رسول ءِ دعا ءِ برکت ءَ ہما کار کو۔ ناقة الله، فقال لهم رسول الله ناقة الله، اے اللہ ءِ ہشترے۔ وسقياها، و خیال بداریت کہ آئی آپ ءِ روچ کہ کیت گڑا کارے کار مداریت۔ بلے چیش کو؟ فظلموا بها۔ ہشتری ما آیانا دات، آتینا ثمود الناقة مبصرة، ما آیانا دات یک شیری ہشتری مادگی کہ سر ظاہر گندنتی، دست جنان، دوشنتی، شیرانی وران۔ آیانی چمانی چیرا چہ سنگا اللہ رب العزت در کو۔ چہ سختیں تلاری کانگڑا اللہ رب العزت در کشے۔ بلے فظلموا بها۔ قوما گناہی ظلم کو، ہمیں ہشترش پروشت، کشتش۔ وما نرسل بالآيات إلا تخويفا۔ اللہ فرمان کہ اے منی آیات و حکم کہ کایا، اے در اصل ترسینگے سر ظاہر ترین ذریعہ و سبب انت کہ بچارے او انسان۔ شما لوٹت آ کار بوت، نو ہما بی کہ خدا بلوٹی۔ نو اگر شما انگو انگو سر سرنگ گڑا شمئے سر شمئے شتگ انت، باہینتگ انت۔ و دگہ یک مثالے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت چندے ارشاد گرانی گوں قوما بیان۔ یکے اللہ علم و قدرت ہے کہ اللہ رب العزت ذات کلیں کائنات و کلیں جہان ہے وتی علم و اختیار و قدرت داروکے۔ و دگہ یکے معراج کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم را چہ رب العالمین طرف چہ پیش دارگ بوتت، آئی بیان کرت۔ و شجرہ زقوم حال و احوالی بیان کو کہ جہنم یک آسے و آسے تہا اے پیم و اے پیم، اے درخت ہما آسے تہا اللہ رب العزت جوڑ کرتا۔ فرمان کہ اے تمام چیزاں کہ بیان کنگ بوتتاں، مقصد مشرکانی یاد دہانی و چہ اللہ قہر و غضب ترسینگ ات، بلے فما یزیدهم الا طغیانا کبیرا۔ اے تمام چیزاں آیانی نافرمانی و شرک و کفرانا انگہ گیش۔ توبہ کنگے و کمی قبول کنگ و اللہ طرف رجوع کنگے بدلا آیانی کفر و انکار و کینگ انگت گیشتر بوتا۔ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ ان ربک احاط بالناس۔ او انسانان، شمئے پروردگار کلیں کائنات وتی علم و طاقت تلا گپت، ہچ چیزے چہ آئی در نہ، نہ پہ علم، نہ پہ قدرت و قوت، درا اللہ رب العزت اختیار ہیں۔ یہ و آ چیزے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان گو، آ چیزے کہ ما ترا پیش داشت، معراج، بیت المعمور، جنت، جہنم، سدرۃ المنتہی، فرشتیانی اعمال، اے تمام چیز کہ ترا پیش دارگ بوتتاں، و اے شجرہ زقوم وغیرہ، اے درا آزمائش ات۔ بلے مقصد آیانی ایمان طرف آیگ و چہ کفر ترسگ ات۔ اے گیشتر منکر و کافر بوتنت و اشانی طغیان گیش بوت۔ ہمے چیز سرا ابو جہل مردمان لوٹت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے فرمان سرا پہ ریشند و مذاق اے خبری بالا برتا۔ مثال آورت و پیش کو کہ اے جہنم، اے آس، آس تہا درخت رودا۔ ان اللہ علی کل شیء قدیر، ان اللہ قد احاط بکل شیء علما۔ پیسرا اللہ، رسول صلی اللہ علیہ وسلم فرمان کرتگت کہ اللہ رب العزت اے تمام چیزانا وتی علم و توان و قدرت تہا سر پورے گپتا و داشتا۔ بلے آیانی ایمان بدلا آیانی کفر گیش بوت و آ راہ راست طرف آیگ بدلا چہ راہ راست دور بوت۔ و ہمے چیز اللہ فرمان کن، ہمے چیز سبب انت کہ من وتی آیتاں دیم مدیاں، تاکہ اے مردمانی آیت انکارا و رند زند پشت کپگ امکانات ختم مبن۔ وقتی کہ نہ منن تو معجزہ یا وقتی کہ دروغ قرار دیں، گڑا معاملہ خلاص۔ تاکہ ہمے نوبت مئے، پمیشا ایشانی اے طلب مطابقا اے گپ و اے حکم پورا کنگ نہ بنت۔